اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم آش جمعہ دیسن نوکلو کو صفائی تھے جمعہ بجو کین جگو جتا پسی لار گروڑ پہ نہیں جتا نیکو کین حرام ہن اساب کتاب سجو گینو کا واجہ نہیں ایسا جبار تولمی بارا گیر تامک دیس سیدارو وی کسو انا مکارا او سم فیل تلی وی ان سم سم ناری تلگم سو تاکی پسی بیاد ووڈ مات دانا تیجے ووڈ دیتو مجید داجت ترکی تلم سو نومر والو اچھا کام کروں گے میں وعدہ کیا ہے یہ تلمی والو بہشتے ہے بہشتا اچھا نیجے انا نومر بے نپڑ بے انا سرکی جلد تتری بنانتے وائی سوٹ لیل بکو واجے موت سوٹ جیت کم سوٹ پانی اترم سوٹ ہر جیت سوالت کرم تلمی تھنگ لوٹ اترم تلمی تھنگ سوٹ ہے ہر کچھم گلاس پورو گلاس چکنات پورے سب کچھ کھانا ہے موتو گنیری تشارک جگ دیتو گنیری دون گنیری دہری گیلی تھری کاروبار سون گاڑ دے بارو بارو اپچاری بے باری باری کارک گنون یا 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 تر کارک گنون موتو سن مشل گیس سن مش گوائی انشاءاللہ باتی تو ماہ سن مکر سم اچھا پانی ایک دم واتر پانی دم واتر بیشک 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 کیا ہے موتو چھوٹن مکر گیتے کرایہ کم تھرے گنوس مائی مطابق من پور دو کسوٹ کرایہ کم تھرے گنوس کاک تھرے گنو بیگ پچاس موتو سو جگ لو کوا جائی ایسے جو سم تھے سائے بے تو ان دیسے جاب جاب پہ بھائی وہ جائے نہ تھا روکین سوا جارے اس آجو گلاسان چوک بیکی بارے گینس بارے گی تام دے دار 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 وہ جہنس چاہ ترگی درجہی وائک پشی لین تگا کون نفرت گوان دنگ مو سے کون دنگ اینک پریجی وان دنگ سوشاک پریجین دنگ تگا پریجین ناتر بارو اچھا کام کیا یہ گند پانی آیا بجلی بند کیا اور وائی صاحب گوتو واپس بجلی واتی جک بجلی نہ واتی تنو مشت دیس بہشتے دیس اکی نام تلمی کونار واتی تو اک پورا پاسد سم سم بگی ہین ایسا تم دونا سولن جو والکون